معزز حضرات، اجازت دی؟ رب اشرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اللهم کل ولیک الحجۃ ابن الناس صلواتک علیہم وعلی آبائہم فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیہم وحافظہم وقائدہم للناس وطاعت اسکنہم ورزقتہم وتوفیقہم. یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد. اللهم صل علی محمد و آل محمد. صلوات پڑھو سارے صاحب. ملائکہ صلوات بلند تر صلوات. فرشاد آدی قبولیت واسطے محبت بری بار دیگر صلوات. نعرہ تکبیر، سب بولو بھائی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حق دا امام یا علی ولی، سب بولو حیدری. عزت سادات بلندتر صلوات. مولا کائنات تہاڈیاں ڈیوٹیاں قبول فرماویں. صبح دی بادشاہاں دی مجلس شروع ہے. تہاڈے ایک ایک لمحہ، ایک ایک سا، ایک ایک قدم آل محمد عبادت شمار. سب تو وڈی دعا ہے بانیاں مجلس دی، مولا زندگی دراز فرماوے. اے خرچ خرجات لنگر نیاز ماہ حسین دی قبول و منظور. کوئی ادادار مومن مکانی دربار بطول جو خالی نہ جائے. ایک سلوات فلک شگاف تے میں نوکری شروع. بھائی یہ ایک تھوڑی کھولتے ہیں صحیح بیس لگا. پڑھو صلوات بھائی سارے. اعوذ باللہ الشیطان اللیم وعون رجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات للہ رب العالمین والعاقبۃ للمتقین
والجنة للمغا أدينا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع المذنبين أبي القاسم محمد الصلوات وعلى وسيعي وبديني وخليفاته وابنه بابا ورسي علمه علم الأولين والآخرين يا سب الدين عيد غر المجلين صديق أكبر فاروق آدم أمير المؤمنين ناراض نہ ہونا تے مہربانی ہو سی تہاڈی شفقت ہو سی خصوصی کرم نوازی ہے اگر تساں تھوڑا جا مہربانی کرو تے ہاتھ بدی کرو میں نے سن جی اج ویکھ لوے تانوں میری سین دے دکھے پاسے دا واسطہ ہے آج انہاں دی جرات نہ ونے بس یا شیا نہیں تے یا واتے ٹھڈو آزادار نہیں میرا بچہ تھوڑا جا ہور اگے آج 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 بھائی ٹھیک کریں تھوڑے دن زندگی لٹیاں گئیاں دھیاں لی دیاں میں تعمیر کروں بسم اللہ کروں شام دا ٹائم ہے اس شام بہو اوکھا کیتے یلی دیاں دی اپنے وطن تے بہ کے بے وطن رون والی قوم سیداں تہاڈا مہمان زندگی ہو گئی ادب دے نال پڑھدے ہیں بہ مشکل سین عبور کیتا بازار دمشق دا راہ ہے کیا بات ہے یار مومن واسطے ایک لفظ ہی کافی ہے شام تو میرا محتاج نہ بن میں اپنا حصہ لینا بہ مشکل سین عبور کیتا بازار دمشق دا راہ ہے بیمار نو غش آ ویندا جدا ودا نجس ودا واہ بھائی واہ ہر پاسے رش بے غیرتاں دے آئی اد وچ آل عبائے اسلام نو زندہ کر گئی ہے مر مر کے ہم دی با آیاں نبل بارا بارا اجڑے چمن واہ بھائی واہ آ جاؤ بھائی جان زندگی ہوں آدھی رہی مدینے علی زینب آواز آدھی کمینے لوگ پردہ داری میں مہمان
بی علی حسین میں غازی دی بھینا کائنات قربان کر چھوڑا تیری عزت تو آدی رہی وی بدماش لوگ بیبیا دی پردہ دار دعا منگیا شالا بھین مر ونجی آواز دی پڑھ نماز بھین کلی رہ گئی ڈیگے دا ٹائم میں ویدا پیا ہر پورنا میں ہر بندہ روندا پیا انہاں مہینے دے بعد ایک بند پڑھنا ہوں اجازت ہے تو پڑھدا پیا بجی آگوں ویلے کہ میں آکھے صدقے بننا او جدا سڑ گا خیمے سادا تو دام دے سارے وہاں وچ بل دی با دے آن دی ماں پاؤں ساڑ عباس عباس لکھ واری آکھا میں نو کرا ہزار واری آکھا ہاتھ نہ بولے بولی بھی ہے وچ بل دی با دے آن دی ماں پاؤں ساڑ عباس عباس سال دی محنت ہوندی ہے بانی دی ایک منٹ بھائی کتنے برائن علی دی دی دے بولو سارے بولے ہے بھائی 18 شام غریباں بہو اوکھا ویلائی نہ حسن نو سڈیا سی نہ حسین نو سڈیا سی نہ حنفیہ نو سڈیا سی وچ بلدی با دیان دی ماں بہو ساڈ عباس عباس نو مارے نو براواں دیاں لاشاں ترس دیاں پئیاں علی دی دھی زمین تے چڑیے وال کھلے ہوئے غالی دی لاش علی پاس ڈٹھاس ماتم کر کے آدیے تینو پترا وانگ اپنے دی دیا شاباش لا بھیر دے ویر اتارے میں نو دی شبیر کوئی بیٹھے اولادا رکھ وری آنکھا تینو پترا وانگ اپنے دی رہی لا بھین دے ویر اتارے میں نو بھی شبیر دی نہیں لب دی پریشان پردہ یارا سفر اسے سال دی گل پکڑے نا چیلم دی مجلس پتوں کی مجلس پردہ پیاس جدا میں لفظ آکھن علی دی تھی جھن پئی بلا دی لاش دوڑے کیا دیا تنو پترا وانگ پلیں دی رہی ہیں نوجوان داکر غلام آباد جب پاؤٹھی کھڑا ہے ماتم شروع کی تس میرا ہاتھ نہ پیاز رو کے دے سیدہ دا لفظ تبدیل کر میں کہ کیویں آکھاں ماتم کر کے دے سین جھن پئیے غادی دلا چل پاسے دے کیا دیے تینو اکبر وانگ شاباش او پلے دی نہیں صدقے میں نہایت کر لیں نا لا بھین دے ویر اتارے میں نو دی شبی دی نہیں لب دی
پہنچی ہو پائے آباد شاد رہو آل محمد والے آسو قبول و منظور فرماویں ہن جو صاف کر کے صلوات خانواد اسمت ہے کیا روحانیت ہے اینا پاک ہنو اندر صدقہ ماہ حسنین دی تو ان دنیا دا کوئی دکھ نہ مکھاوے شالہ یار جیندے رہو میری سین آویک تیرے پتر دے ہزار کیویں کرلا کے لوگ ہنجو صاف کر کے سونی صلوات تلاوت فرماؤ میں ایک دو قصیدے سناؤں جناب جی اگر طبیعت ہوئے مہینہ بڑا کمال ہے کیڑا مہینہ ربیع الاول اسے مناسبت نال بندے آدھے نے ناتا نہیں آنا میں نو محمد مصطفیٰ دی عزت دی قسم ہے جی میں سان آدھی ہیں نہیں جانی ہیں کسے نے اینج نہ کہیں پڑھنی میں جتھے چلو شکر اے بھائی چڑھایا تو ہوئے ہم اے بھی مہربانی انہوں نے دی جتھے تو من ٹھار دیاں تلیاں لگیاں جتھے تو من ٹھار دیاں تلیاں لگیاں او خاک اکھیاں وچ پاواں ٹھر ٹھر جاواں کیا بات ہے یا تھوڑا جا میرے نال مزاج ملاؤ خدا شہ دے کائنات رسول دی شان سنو ملک صاحب بڑے عرصے بعد آیا بہت عرصے بعد آیا مولا خاندان و آباد رکھے اس تو ہور زیادہ بخت ہوں تو آڑیاں بھی زندگی ہیں جڑے آمین نہ وعدے اچھا رہ گئے بسم اللہ جتھے تو میں ٹھار دیاں تلیاں لگیاں او خاک اکھیاں وچ پاواں ٹھر ٹھر جاواں اگلے سال دا جا نہ کریں ممبر تے کھڑنا جے ادے ہوں تو انشاءاللہ میں آس تیرے نال وعدہ ہو گیا نال مجلس ہے قرآن دی قسم میں جواب دیتا تو نہیں میں پڑھی ہوں عطا صاحب کو لیوینا تو پتہ نہیں پڑھدا یا نہیں پڑھدا جتھے تو من ٹھار دیاں تلیاں لگیاں او خاک اکھیاں وچ پاواں ٹھر ٹھر جاواں شہر ادا تیرے پیر چوما او شہر چوما ہس پاس بندے تھوڑے ڈھلے ہوئے بیٹھے کرمال تیرے پیر چوما او شہر چوما جتھے تیریاں ڈسن اداواں ٹھر ٹھر جاواں اے ہاتھ کھلے جو تو چاسا سی ہاں جتھے تیریاں ڈسن اداواں ہاتھ سامنے آواں تیری زندگی دراز ہوئے ناراض نہ ہوئے میں تھکا بیٹھا سنے بسم اللہ کر کے تن میں پڑھا دے وا جتھے تیریاں ڈسن اداواں بولنے آجا کٹا لے ٹھر ٹھر جاواں جتھے تیریاں ڈسن اداواں ٹھر ٹھر جاواں بس اتنی دے توفیق حسنی نو ایک وار مدینے آواں موج مٹاواں آدھا مدینے میں کے کریسے کیا مسکرا کیا دا پٹا عشق تیرے دا گل وچ پا کے تیرے دردہ سگ بن جاواں ول نہ آواں بہت مہربانی کوئی لمیاں چھوڑیاں گلاں دا ٹائم نہیں ڈائریکٹ میں قصیدہ سناون لگا یعنی نعت سناون لگا رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے واہ بھائی واہ لاؤ جی میرے بعد کمال دے ذاکر تھے بزرگ ذاکر تھے بہت خوبصورت زواج حسین قمر ہے جی کتھے لگ گئے ہو زواج جی کیا حال ہے مولا تھوڑی جی ایک تو سریلا بندہ ودو ہے ساڑے جی مولا اودی بھی زندگی کرے جی ساڑیاں تو زندگییں ہیں تو ساڑیاں زندگییں ہیں نا آدھے نال ہیں تو آدھے نال باہر ہیں رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے
اگلی سطر میں ویدا بھائی کتنے سیر ہلانے تھے کتنی زبانہ ہل دی ہیں. رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رب کو توہین کریں گے قرآن کی قسم جی میں اسا معذب کون ہے دنیا چینج قوم جمنی پیدا ہی نہیں ہوئی. آمی بھائی جلدی آمی. سادہ وہ نبی نہیں جدہ جبریل آ کے آپریشن کیتا ہے شالہ تیرے آپریشنوں میں کیسا نوید توہین توں کر رہے ہیں جیسا کر رہے ہیں. سادہ وہ نبی بھی نہیں. سلام اس پر کے جس کے گھر نہ سوئی تھی نہ دھاگا تھا نہ روٹی تھی نہ پانی تھا نہ کھانا تھا نہ ہور کے کیش ہے ہر شاہی کوئی نہیں او کائنات دی کلی رحمت ہے. اگر اجازت دو تو میں کائنات رسول دی شان بیان. اللہ فرمایا میرا سونا بس اے گل سن لو تو اس بعد میں قصیدہ سنا ورنہ. خدا فرمایا میرا محبوب میرا سونا کائنات بنائیے سجائیے یہ سب کچھ تیرے واسطے. اللہ یہ آکھ ہے میں تیرے واسطے بنایا. اگر اجازت دو تو میں کائنات رسول دی ہن نعت سنا وا. تھوڑے بندے ماشاءاللہ کی دیے صدقے چ جندے اج رب دی اذان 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 بوجھ بننے والا میں ذاکر ہی نہیں تو سکھیں دے پہ میں چھوڑ دے سا کم از کم چار پانچ کسی کے تو پڑھا نا رب دی اذان صدقے چ جندے اج رب ہاں بھائی نے او جاگتے رسول میرا اے او جاگتے رسول میرا اے صدقے چ جندے اج رب دی اذان صدقے چ جندے اج رب دی اذان صدقے چ جندے اج بہت خوبصورت ذاکر میرے بعد بیٹھے میں ذاکراں دا قرآن دی قسم بڑا احترام کرتا ہوں. کدی ذاکرہ منافقت نہ ہوے نا تے ولی ہو میں نا آج تائی نہ کہن نال جیلنس بلند کیتا ہے ہر کس دا اپنا اپنا مقام ہے. تواڈی دنیا دراز ہوئے تساں جیو پائے پاکاں دی دین ہوندی ہے یہ ساڈا کوئی کمال نہیں ہر کسی دا اپنا اپنا بخت ہے. میں کسی کو لکھا سکتا بولو سر چوے آئے زوار جی سانی سننی میرے نانے دی فضیلہ سننی ہے لوگ آدن شیعہ ناتا نہیں پڑھ دے میں جواب دے منا چانا صدقے چی جندے رب دی اذان صدقے چی جندے رب دی فردے سانی تے گال مک ویسی قرآن دی قسم اگر دلے محمد مصطفیٰ وسدائی میٹھا مدنی راندہ دے ویچ میرے آلے رب دی اذان او جاگتے رسول میرا او جاگتے رسول میرا زلفاں دے والے جندے بندا قرآن کیا بات ہے بھائی
بھائی اسد کو چاہ سائیے جب کوئی نہ ایک سلوات اچھی آواز دے نال صدقے چ جندے اج رب دی اذان صدقے چ جندے اج رب دی اذان تو بول نہ بول میں پڑھنے صدقے چ جندے اج آو بھائی زندگی ہوے او صدقے چ جندے اج رب دی اذان او جگ تے رسول میرا او جگ تے رسول میرا زلفاں دے ولی جاندے پڑھدا قرآن زلفاں دے ولی جاندے پڑھدا قرآن او جگ تے رسول میرا او جگ تے رسول میرا کون محمد مصطفیٰ زلفاں دے والدین دے بندا قرآن اس تو سونی سترہ میرے کول کوئی نہیں زلفاں دے والدین دے بندا قرآن او جگ تے رسول میرا اے کیسا رسول ہے جواب دینا چاہنا ہاں بھائی عرش وچوں میدا جس دین لین نو پھر دائے موڑی آتے چاکے حسین کیا بات ہے ہن پتہ لگے جو میں سلار بہن کھڑا سارے بولو یار ہاں پھر دائے موڑی آتے چاکے حسین نو پال رائے جکوں خود سخی میرا نے پاڑیاں نہیں ادھر آ رہے ہیں بارہ میلاد تے نا ایک نعرہ لگتا ہے دعا کرے مولا زندگی کرے بھائی زوار دی میں خدا گواہ اس بندے دا بچپن تو شہدائیاں میرے کول اجا تائیں انہاں دیاں سن 85-86 دیاں کیسٹاں پئیاں بلکہ 82-83 دیاں آڈیو کیسٹاں میرے کول بوری بھری پئی ہے 3-4 بوریاں ہو سن میں نے عشق بڑا ذاکری دا ذاکرہ نہ ذاکر ٹر گئے او سریلے لوگ تے دردنا والے لوگ کتوں میں لے آواں سر چلے بھائی پوری کائنات چ جتھے جاؤ بارہ میلاد کل شروع ہو جانی بلکہ آج تو رات میں شروع ہوا سی ہکو نعرہ لگ سی غلام ہے غلام ہے بھائی ٹوپی والے بولے ہیں رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے اے آج نعرہ پہ لگتا ہے 1400 سال ہو گئے آج نعرہ پہ لگتا ہے میں پیچھے جانا چاہنا اصل غلام کون ہے ہاں بھائی سوچیا تو کہے کہ نبی دا مقام ہے کعبے وچ آن والا جس دا غلام کیا بات ہے آپ انصاف کر لے یار پاڑیاں نہیں ہوں یا علی دوے ہاتھ بلند کر کے ولایت دی گواہی دے کے میرے مرشد نا چاہ کے سارے بولو نعرہ حیدری سچے آتا کہے کہ نبی
والا جس دا غلام ہے سنی موچ علی دیوی جس دی زبان پتہ نہیں کیڑے پاسے جا تہاڈے خیال لگ میں موچ علی دیوی جس دی زبان موچ علی جگ تے رسول میرا او جگ تے رسول میرا کوئی بیٹھے ہو نبی آلے والی آلے ہم والی ہوں رولا پی ہویا پورے واڈی چ محمد مصطفیٰ ساڈے آ رہے سوچ نہیں تے اپنے آپ سوچیا کر توں کیا ہے آ تک ڈسا رسول کے کو آ دین محمد کے کو آ دین آخری شیر جڑے بندے ہن تائی بولے نہیں دکھے میرے نال ممبر تے کھڑو کے تہاڈا وکیل بن کے سپیکر تے اعلان کر کے زمانے ڈساونا چاہنا اس نبی دیا پڑے تیری کی اوقات پڑھدا اے رب جندے اُتے سلوات شاباش محمد ہے جس پہ رب کو نقطہ بھی گوارا نہیں جو اس کے دامن سے منہ پھیر لے دونوں جہاں میں گزارا نہیں خود خدا نے نبی سے کہا جو تمہارا نہیں وہ کیا بات ہے میرا قانون میرا اصول آیا ہے میرا قانون میرا اصول آیا ہے اسے جو سمجھے اپنے جیسا جو بندہ فضول آیا ہے اس مہینے قیامت کیا بتائے عبد اس مہینے میں میرا رسول آیا ہے زندگی ہو یہاں بھائی اس نبی دیا تاندے وانگو ہوئے جیدہ خاندانے بول یار تھوڑا جا زبان کس واسطے اللہ دیتی ہے جیدہ خاندانے او جاگی تے رسول میرا حکم کافی سارے ہیں تے سارے دے سارے میں پورے نہیں کرنے ایک کا انشاءاللہ میں جڑا ایک تواڈی منے سا تو کوئی تسا میری مننی ٹھیک ہے نواں میں قصیدہ تو سنا دیتا ہے ایک اور بھی نواں ہے لیکن چلو کافی سارے دوست بھائیاں حکم دیتا ہے اگر زیادہ ڈیو تو ایک قصیدہ مور والا ہے پرواز نہ کریے تھوڑا جا مولا میرا بھی گھر ہووے اُتے الماد چھا ہووے مولا میرا بھی گھر ہووے اجرے چپ کر گئے ہو تواڈے گھر تے علم کوئی نہیں جیڑا میرے قصیدے تو نہ بولے سی نا او دا گھر وت رانا کوئی نہیں سرچا میں زبان اس واسطے خالق دیتی ہے یا علی علی مولا میرا بھی گھر ہو اُتے علماء مولا میرا بھی گھر ہو
پینٹ والے مولا میرا بھی گھر ہوے تے علما چاہے میرے دربار تے لکھیا میرے دربار تے لکھیا زندگیوں سارے نہ پڑھیے کہ موڈ ہے بھائی سارا نار ہلاو دھرتی ہلاو نہیں کوئی نہیں خرچ بالکل فٹ ہے میں انہوں نے ویک کے رکھی کھڑا سر چلے بھائی جنہوں نے سردی لگی بیٹھی ہاتھ کھولو ہاتھ علم بنا کے جتنے بیٹھے ہو میرے نال ساتھ دیوے آئے جڑا نہ بولے سی تھائی رہے ویسی سارے میرے نال بولو مولا میرا بھی گھر ہو اتے علما دچھا بولو جڑا ہاتھ نہ چیسی نہ ادا ہی ویسی شاباش میں ویدا پیا بندے تر کے بھائی میرے درواز تے لکھیا پنجا بار دنا ہوئے مولا میرا زندگی دراز ہوئے مولا میرا گھر ہوے اتنے علما دی چھاں ہوے میرے دروازے تے لکھیا پنجا بارہ دا اے بچے بچے نو یاد ہیں قرآن دی قسمے جڑے بچے بول بھی نہیں سکدے میں ویکھن او بھی بلندے پین بچے تے نو جان ویندا پیا سر چلیا بھائی لکھیا میرے آل سرکار فرمایا کوئی ہور خواہش گھر تے مل ویسی آ کوئی ہور اثرات خان صاحب میں نے ویکھو تواڈی زندگی دراز توجہ میرے پاس سے جی میں بیٹھا ہی مسلے تے امام زمانہ پیارا گھر بن ویسی تے کرے سا کام وکھرے ہاں بھائی ملا دے میں تبا میں دو میں اپنے گھر کروڑا ہے ملا دے مصطفیٰ مولا میں اپنے گھر کرونا ہے سر چویا ہاں بھائی ملا دے مصطفیٰ مولا میں اپنے گھر کرونا ہے حسن مولا دستر خان میرے وچ سجونا جس ویلے دا میں شروع کیتا ہے نا ترے بندے میں ویکھ لین بیٹھے بڑے ہاں جی ایکٹیو ہو کے ایکٹیو ہونا تو بات میں آخا میں فٹ ہیں مفت نہیں فٹ ہیں ان فٹ مگر ہلدے نہیں پائے شیر سنا من لگا زمین مل پوے خدا گواہ سونے دی قلم لال لکھے ہوئے شیر امام زمانہ نوازا بیٹھا مولا گھر سرکار فرمایا گھر مل ویسیا کوئی ہور خواہش ہن میں وی کیوں سین دواستے او ہور کوئی خواہش جی میں مسلے تے بیٹھا ہے تن پہ ہے امام زمانہ پہ آ جائے میں کو توفیق دے تیری محبت مل کے مرا مولا تیرے دادی دے دشمن تے صدا لعنت کرا کیا بات زدا تیری دادی دشمن تے صدا لعنت کرا مولا جدا میں مر ونا لب تے جدا مر ونا لب تے تیرے دادے دنا بہت مہربانی کیا بات ہے بہت مہربانی
دیاں حسین بادشاہ نو اللہ ترے عطا کیتیاں، مگر جے دے نال بہت پیارا سو دا نام آئی سکینہ، میں صدقے بنیا شبیر دیو دیئے جہاں دی عمر تھوڑی گئی تو دکھ دے رہا ہے، میں دو وین کرنے تا اپنے عزیز بیٹے نو ممبر دے ماں، میں نے ویکھنا نیاز حسین دردارے لوگ بیٹھے ہو، میرا ایمان ہے عقیدہ ہے کوئی بندہ زادار دربار حسین تو خالی نہ ویسی، اگر اجازت ہوئے اسے معصومہ دے چاچا جی دو وین سنا ماں، صرف میں دکھ دسا ونے جو دکھی کے دیا کربلا دے میدان چھے، اس میری شین دی کل عمر 3.5 سال جہنے سوالا سجادی داڑی سفید کا سوڑی، یعنی کربلا تو لے کے شام تائیں پوچھ رہی ہیں سجاد کہیں میرے باپے دی لاش دفن کی تھی، سجاد میں سمدیاں میں وہ منظر نہیں بھول دے، اجازت دیو بھائی سلار بینہ لو تو میں سین دے صرف اور دکھ دوسا ہوں جہنے کمینی امت دیتے ہیں، دکھا دیئے کربلا درد دیئے سجدہ کا پیوں دے زخم دی گواہ تھی حسین دیا، دکھا دیئے کربلا درد دیئے سجدہ کا پیوں دے زخم دی گواہ تھی حسین دیا، میری امامہ بینہ کارے سے دی مکارے کربلا درد دیئے سجدہ کا پیوں دے زخم دی گواہ تھی حسین دیا، دکھا دیئے کربلا درد دیئے سجدہ کا اگلا پیوں دے قاتل ہے کمار یہ بڑا، پیوں دے قاتل ہے کمار یہ بڑا، ان مرے درہ جمو جو خون لڑ پیا، صدقے زخمی ہوئی در لٹا بے کفن ہے بے ردا، آدمی پئیے کڑیاں پا دی حسین دی، ہائے زخمی ہوئی میں نو کرا لکھ وری آکھا ہزار واری آکھا میں نو کرا، پیوں دے قاتل ہے ایک مارے آہ بڑا، پیوں دے قاتل ہے ایک مارے آہ بڑا، ان مرے در آدمو چو خون لڑ پیا، میں صدقے بنیا زخمی ہوئی ہے در لٹا بے کفن ہے بے ردا، آج بھی پئیے کڑیاں پا دی حسین دی، زخمی ہوئی ہے عمر کتنی آئی بولو سارے بولو یار، میری سینڈی کول عمر کربلا دے میدانت 3.5 سال، 10 محرم کربلا دا تپدا سہرا، حسین دی زخمی دی پوچھو سیدہ دا عمر تھوڑی آئیس، کربلا دے میدان اچ کیڑے کیڑے ڈکھوے جیس دساونا چاہنا، ہاں بھائی دے دی رہی ہے لاشا کیویں چاہن دہا، پرچھی کیویں بڑڑا پیوچھ کہن دہا، کر لے ماتا ہوں تیری دھیئے دے برکے سلامتوں میں، میں لکھ وریا کہاں بھائی میں نو کنا ازادار آدھا والی تیاری نہ کر دسا حسین دی دھی دکھ کیڑے بیکھے ہیں گالو کیے تھے مکدی بھئی گال، ہاں بھائی ویدھی رہی ہے لاشا دینا چہتا ہے جتنے بیٹھے ہو بھائی لتھا بیٹھا غریب تیواریا خسم غریب کوئی ہے جڑا میری بھیڑی دے برکے بچاوے، اللہ گواہے حسین دی تسیدھی تڑپ کے اٹھی پوپی دے دامن چت پا کے دی اممہ کون غریب پیا سڑھیں لائے ہوا آدھن دی اممہ مرون جی پیوں غربہ دے ہو کے پیا دیں دی
آواز دی اما اجازت ہے میں بابے نو ملدیاں آواز دی سکینہ فوجی نال فوجی ہے گھوڑے نال گھوڑا ہے اللہ دی قسم ہے قدمہ تے جھڑ پئی ہے آسمان کہدی اما میرے پیو دے چھڑا والا کوئی نہیں اجازت دے میں میدان دوینیاں بی بی دی آواز دی سکینہ اے مسلمان نہیں حیا نہیں کرنا وال کھلے آئل ہوشیاں سنیوں مقتل چاہیے پیو نو ملی کیویں مندر کی نہ ملا ہاں بھائی فوج چوں اے باب نو گلے دی منہ تے تماچے وی چھلے دی رہی ہے صدکے ونا کوئی بیٹھا اولاد روڈ جی کرا میں لکھ وری آکھاں تیری زندگی دراز ہوے ہاں بھائی فوج چوں تیرا نال خون لو دبا بلب پیا صدکے ونا آکھ تیر چھک کے میں نو سینے تے سما میں صدکے ونا سما تیر شاہ چھکے دا خالی جا بڑھے دا زخمت سمے دا تھی حسین او تیر شاہ چھکے دا میں صدکے ونا زخمت سمے دا آخری میں منبر چھڑے دا پیا دعا منگی کرو او سلار وینا لے انشاءاللہ کوئی دین پیو نو مریندہ نہ ویکھے چار پتروں نے دعا منگی کر مولا ایک دی دیوی پتر جے دادا دے مالک دیاں منجی دی وارس دی دا پتہ اس ویلے لگدا ہے جدا پیو دنیا تو ٹر وندے ہر کوئی سمجھدا ہے دی ساری رات میت کول بیٹھی رہ آدھی رنجے بابا تو ٹریا میں مینو ہی کونڈے سی کتے دا پتر دا دربا مرے ناچ کہ ویلے سجا ہاتھ کہ ویلے کھبا ہاتھ کہ ویلے گردن نال گردن ملے دی آئی حرامی دا پنوی دا رب چلائیے میں بیر بھی کی دیئے معصوم وال کھولین بار پئیے چاچے آدھی دی لاچ جھڑ کے آدھی کھڑیے سائیے کڑ خجر پیا چلے گئے زلفا پھاد کے ضربا مرے دہے آئے صدقے ونیا آنکھ نہ آئے حسین سر سے چاچا غازی میں نے پیو دے والیا چھوڑا صدقے